بسم الله الرحمن الرحيم. اليوم محاضرتنا drugs used for diabetes mellitus. هذه هي المحاضرة الأولى، وأكو محاضرة ثانية إن شاء الله. والdrug used for diabetes mellitus is very important lectures because you know the diabetes mellitus is now very common and it is a syndrome rather than disease. So you have to know different type of drug used for diabetes and their mechanism of action and adverse effect. Before starting our lecture in the pharmacology of diabetes, we have to have some idea about pancreatic islet cell and their secretory product. In the islet cell, there is different type of cell and each cell have different function. A cell, which is called also alpha cell, secrete glucagon, which oppose many action of insulin by increase blood glucose through activation of hepatic glycogenolysis and gluconeogenesis. And sometimes your body have to secrete glucagon in order to increase blood glucose. For example, in starvation, يعني واحد من يشعر بالجوع او يوم ما ماكل يومين ما ماكل جوعان، طبعا هو يحتاج البلد جلوكوز. البلد جلوكوز شلون يجي؟ وحده من الطرق انه ينفرز جلوكاجون، فهذا يحفز الكبد through glycogenolysis and gluconeogenesis. ف there is production of glucose. B cell or beta cell secrete two type of proteins, amylin, which modulate appetite, gastric emptying, and glucagon and insulin secretion. يعني it has modulating effect. The beta cell also secrete very important protein اللي هو الانسولين, the storage and anabolic hormone of the body. We have also delta cell, which secretes somatostatin, which is a universal inhibitor of secretory cell. يعني somatostatin inhibit inhibit insulin as well as inhibit glucagon. FCL, أو يسموها PPCL, pancreatic polypeptide, small protein that facilitate digestive process. Diabetes mellitus is a chronic metabolic disorder characterized by high blood glucose concentration, fasting plasma glucose about 7 millimole per liter, or plasma glucose more than 11.1 millimole per liter 2 hours after meal, caused by insulin deficiency, often combined with insulin resistance. Types of diabetes mellitus. Type 1, كل نعرفه هذا insulin dependent diabetes mellitus. عادة يصير بالأطفال. يصير complete destruction of pancreatic beta cell and is the result of autoimmune process mostly. وهنا طبعا مستوى الانسولين صفر. وهذا التايب اوف دايابيتس يو هاف تو جيف انجكتبل انسولين، ما عنده خيار اخر. الاورال هايبوغلايسيميك ما تشتغل هنا. تايب 2 اللي هو نون انسولين ديبندنت دايابيتس ميلتس عادة تصير بالكبار. Result from combination of insulin resistance and altered insulin secretion. هنا بالتايب 2 اكو انسولين، بس هذا الانسولين اولا قليل، اثنين اكو ريزيستنس للاكشن مالته. فهنا عاده نبدي بالاورال هايبوغلايسيميك، بعدين طبعا اذا كم سنه والاورال هايبوغلايسيميك ما قامت تشتغل نبدي نبلش نضيف الانسولين هنا. اكو جستيشنال دايابيتس اللي هو جلوكوز انتولرنس ديورنج برجننسي. طبعا اكو اذر تايبس اوف دايابيتس، ما نريد احنا ندخل بالتفاصيل لان مو هذا موضوعنا. اكو مصطلحات لازم نعرفها قبل الدخول بالموضوع. موضوع الهايبر جلايسيميا يعني انكريز بلاد جلوكوز شلون يصير؟ occurs because of uncontrolled hepatic glucose output and reduce uptake of glucose by skeletal muscle and other cells طبعا. With reduced glycogen synthesis. When the renal threshold for glucose reabsorption is exceeded,
انتوا تعرفون الرينال تيوبيول خصوصا البروكسيمال رينال تيوبيول السكريتد جلوكوز يعاد امتصاصا من خلال رينال تيوبيول. هذا شنو على شرط؟ على شرط انه البلد جلوكوز نوت اكسيد تقريبا 180 ملي جرام بير دي سي لتر. اذا زاد البلد جلوكوز درجة اكبر بعد ما يمتص فيطلع ويا الادرار جلوكوز سبيل اوفر انتو يورين يسموها جلايكوز يوريا and causes an osmotic diuresis بوليوريا، لان الجلوكوز شو يسحب وياه من يفرز خلال اليورينيشن يسحب وياه ووتر، فالفوليوم اوف يورين انكريز يسموها بوليوريا. من سحب ووتر الجلوكوز وطلع ايش راح يسوي؟ راح يسوي ديهايدريشن بالجسم، وديهايدريشن هذا شو يسوي؟ ثيرس اي انكريز درينكينج بوليديبسيا، لذلك اللي عندهم سكر دائما نشوفه عطشان وريجه ناشف ويشرب مي هوايه. تريتمنت اوف دايابيتس تايب 1 هذا ان جنرال احنا قلنا سواء بالدايابيتس تايب 1 او دايابيتس تايب 2 اكو دايتري انستركشن از فيري امبورتنت. تريتمنت اوف دايابيتس تايب 1 ثيرابي انفولف دايتري انستركشن اون بارنترال انسولين، لازم تعطي انسولين لانه الانسولين ليفل مالته صفر. تو مينتين كنترول اوف بيزل اند بوست برانديال جلوكوز ليفل and to avoid ketoacidosis and maintain acceptable level of glycosylated hemoglobin HbA1c اللي يسموه التراكمي which serve as a marker of glycemia and it reflect the level of blood glucose during the last 3 months تقريبا. Careful attention by the patient to factor that change insulin requirement مثل exercise, infection and other form of stress and deviation from regular diet. قصد من هذا الكلام انه انت مخلي مريض معين على انسولين بجرع معين، فلنفرض مخليه مثلا على مثلا 40 يونت whatever the type of insulin مثلا 20 يونت الصبح 20 يونت بالليل قبل الاكل، هذا مره مثلا يوم من الايام يلعب رياضه ورياضه قويه يكون هذا شو تسوي؟ يعني هذا من لعب رياضة راح يصرف بلد جلوكوز، إذا بذاك اليوم لعب رياضة كنت تقلل له الجرعة مال الأنسولين، أو صار عنده انفكشن وفيفر كون تزود له الجرعة مال الأنسولين، لأنه بالانفكشن والفيفر بلد جلوكوز يزيد. أكو شيء اسمه برامين تايد إز بوسيبلي جيفينج تو امبروف كنترول أوف بوست برانديال جلوكوز ليفل، بعض الناس تعطي انسولين وتعطي فول دوز اوف انسولين وبعد نون كنترول، وخصوصا بالاوبيس اكو نو سم سورت اوف ريزيستنس تو اكشن اوف انسولين، ضيف له برامين تايد. طبعا بعدين ناخذ تفاصيل هذا البرامين تايد. تريتمنت اوف تايب 2 دايابيتس، اولا ويت ريدكشن از فيري امبورتنت اند دايتري كنترول، نبلش اول مره بالويت ريدكشن بعدين نبلش مونوثيرابي وذ متفورمين. بس ليش المتفورمين هو يعني يعتبر دراج اوف تشويز خصوصا دايابيتس تايب 2، نحكي تفاصيل هذا الموضوع. واذا ما فاد المتفورمين يجوز وي كومباين سكند جنريشن سلفونيوريز افتر 5 ييرز سكندري فيل كمان سكندري فيلير، يعني انت تبدي بالاورال هايبوغلايسيميك اللي هو الميتفورمين او سكند جنريشن سلفونين، بس بعد فتره 5 سنين 7 سنين 8 سنين تقوم ما تشتغل هاي الاورال هايبوغلايسيميك. نون انسولين انتي دايابيتيك ار بينج يوز ان كومبينيشن وذ ايتش اذر اور وذ انسولين تو اتشيف بيتر جلايسيميك كنترول. هنا بعد 7 8 سنين من نشوف المريض البلد جلوكوز زايد، مع العلم ده ياخذ اورال هايبوغلايسيميك ممكن تضيف له انسولين للتايب 2. Usual combination of agents that augment insulin action. Metformin, thiazolidine diones or alpha glucosidase inhibitor. With one that augment insulin suppliers. اللي هي الانسولين secretagogue or insulin are applied.
يعني انت من تسوي كومبينيشن اوف تو اورال هايبوغلايسيميك ايجنت، تسوي كومبينيشن يعني اكت باي ديفرنت ميكانيزم اوف اكشن. تاخذ واحد اللي هو اوجمنت انسولين اكشن، وتاخذ واحد اللي هو اوجمنت انسولين سبلايرز على مود الافكت، يصير سينرجستيك افكت. خلي نحكي على الانسولين، شنو الكيمستري مالته، شلون يفرز، شنو الاكشن مالته، شنو الادفيرس افكت مالته. انسولين از سمول بروتينز، ات از بروتين، ات از بروتين، ولذلك الانسولين مين اورالي لانه بروتين ديسترويد باي جي اي تي. الانسولين عاده انجكتبل لحد الان، اكو انهيلر انسولين هذا بعد ما وصل للعراق. Insulin is a small protein. It contains 51 amino acids, arranged in two chain, A chain و B chain, linked by disulfide bridge. بس قبل ما يصير الانسولين كان هو برو انسولين، وكان chain واحدة, a long single chain protein molecule is hydrolyzed into insulin and a residual connecting segment called C segment أو C peptide by removal of four amino acids. Although proinsulin may have some mild hypoglycemic action, C-peptide has no known physiological function. C-peptide اللي تطلع بعد ما البروينسولين يتحول الى انسولين ما لي قولها. هسه بعض البحوث يعني هاي الخمس سنين الاخيرة تقول لا C-peptide له افكت، وشافوه انه بعض البحوث انه very important C-peptide in the reserving the endothelial function of the blood vessel. هذا البروينسولين اللي كان single chain بعدين صار two chain A chain و B chain، وطلعت الفري سي بيبتايد اللي حكينا عنها هسه. Insulin secretion. Insulin is released from pancreatic B cell in response to variety of stimuli, especially glucose. يعني وين يصير عندك هايبرغلايسيميا مثل تاكل وجبه قويه ويصعد الجلوكوز، هاي شو تسوي؟ ريزلت ان انكريز انترا سيلولار اي تي بي سيل اي تي بي ليفل ويتش كلود ذا اي تي بي ديبندنت بوتاسيوم شانل، ديكريز اوت وورد بوتاسيوم. البوتاسيوم من ما يطلع يبقى ينحصر بالخليه وهو كاري بوزيتيف تشارج، result in depolarization. تعرفون السيل من البوزيتيفيتي مالتها تزيد تكون اكتف تكون depolarized of the B cell and opening of voltage gated calcium channel. تفتح الكالسيوم channel، من ينفتح الكالسيوم channel راح يدخل الكالسيوم كميات ضخمه. هذا الكالسيوم الدخل ايش راح يسوي؟ The resulting increase in intracellular calcium trigger secretion of insulin hormone. لاحظ شلون الانسولين ينفرز، صعد عندك البلد جلوكوز، زاد عندك الاي تي بي ليفل بالسيل، انسدت عندك البوتاسيوم شانل. من تنسد البوتاسيوم شانل البوتاسيوم راح ينحصر داخل الخليه، من ينحصر البوتاسيوم داخل الخليه والبوتاسيوم كاري بوزيتيف تشارج، فالبوزيتيفيتي انسايد السيل تزيد، من تزيد راح تكون السيل اكتف دوبلرايز وراح تنفتح الكالسيوم الفولتج جيتد كالسيوم شانل. إذا فتحت الفولتج جيتد كالسيوم شانل الكالسيوم راح يدخل بكميات ضخمة، لأن الكالسيوم خارج السيل هو مستوى أعلى من الكالسيوم داخل السيل. من يدخل الكالسيوم بكميات ضخمة طبعا السيل تكون فيري أكتف، وهذا الكالسيوم راح يخلي الفيزيكال اللي تحتوي على الأنسولين تو بي سكريتد أوتسايد السيل. هذا الرسم يوضح هاي البروسيس، وتشوفون شلون الفيزيكال اللي هي هاي باللون البرتقالي الفاتح اللي تحتوي على الانسولين بعد من فتحت الكالسيوم الفولتج جيتد كالسيوم شانل، هاي الفيزيكال تبدي تفرغ الانسولين اوتسايد ذا سيل. فارموكاينيتيك اوف انسولين، انسولين ديسترويد ان جي اي تي مثل ما حكينا، اند ماست بي جيفنج بارنترالي اما سبكوتينيوس اي في اي ام. بولمونري ابزوربشن اكر ان انهيليشن اوف اني ايروزل از نيو روت اوف ادمنستريشن. Once absorbed, insulin has elimination half-life of approximately 10 minutes. It is inactivated enzymatically in the liver and kidney.
والحقيقه لانه هذا الانسولين هاف لايف مالته قليله، فانت ما يعني ما تقدر تقيس الانسولين، لان قياسك للانسولين بالجسم ما يعكس وضع الانسولين الحقيقي. تلاحظ لان الهاف لايف مالته قليله. فاذا تريد تقيس الانسولين ليفل شو تسوي؟ شو تقيس؟ تقيس السي بابتايد اللي حكينا عنها، لان السي بابتايد الهاف لايف مالته طويله، حوالي يعني 20 اورز 20 ساعه، فهي تعكس السي بابتايد تعكس افراز الانسولين الحقيقي وتعكس مستوى الانسولين الحقيقي. ميكانيزم اوف اكشن اوف انسولين، انسولين اكت فيا ريسبتر ذات ار ترانس ممبرين جلايكوبروتين. ايتش ريسبتر هاز تو انسولين بايندينج سايت، فمن يصير ريسبتر اكيوبنسي this will result in activation of insulin dependent glucose transport process in adipose tissue and muscle and inhibition of adrenal cyclase dependent process. هي شنو الادينال سايكليز ديبندنت بروسيس؟ هي اللايبولايسيس تعتمد ايضا على الادينال سايكليز والبروتيلايز، لان هو انابوليك هرمون، هو انابوليك هرمون، فلازم يمنع اللايبوليسيس ولازم يمنع البروتيوليسيس ولازم يمنع جلايكوجينالايسيس، لان يمنحهن، لان هو انابوليك. بالعكس هو يشجع اللايبوسينثيسيس او اللايبوجينيسيس، ويشجع البروتين سينثيسيس، ويشجع الجلو جلايكوجينيسيس، مو الجلايكوجينالايسيس. الجلايكوجينيسيس هو عمليه تكون الجلايكوجين بالكبد نتيجه تجميع عدد من الجلوكوز، الموليكول مال الجلوكوز يتجمع بالكبد، الكبد يجمعها ويسوي جلايكوجين، وهي واحده من الميكانيزم انه خزن الجلوكوز وتقليل مستوى الجلوكوز بالبلد. فهاي الريسبتر اللي موجوده على السيل وول من يصير لها اكيوبنسي باي انسولين تدخل ببروسس، بعدين تطلع تفتح على نفس السيل وول او سيل ممبرين، تفتح لك الترانسبورتر اوف جلوكوز اللي يدخل عن طريق الجلوكوز انسايد السيل. والانسولين شلون يدخل الجلوكوز بالسيل؟ اكو ريسبتر جلوت 2 وجلوت 4، ذني ريسبتراتي يدخل الجلوكوز بالسيل، وذني الريسبتورات من يحفز وجودهن والاكسبريشن مالتهن على السيل ممبرين؟ الانسولين يحفز وجودهن ويكثر وجودهن. انتراسيلولار اكوموليشن اوف بوتاسيوم اند فوسفيت which are linked to glucose transport in some tissue. some tissue كل ما يطب الجلوكوز يسحبوا يا بوتاسيوم. فش النتيجه ايش راح يصير؟ شو يصير بالبلد بالنسبه للبوتاسيوم؟ يصير هايبوكاليميا. خلي ببالك، خلي ببالك مرات اذا تعطي مثلا انسولين جرع هوايه وخصوصا بالامرجنسي لازم تفكر بالليفل اوف بوتاسيوم، لانه الانسولين من تعطي بجرع هوايه راح الجلوكوز يدخل الخليه والجلوكوز يسحب بوتاسيوم من البلد، فالبوتاسيوم ليفل ان ذا بلاد ويل بي ديكريز فيري ريسكي خصوصا على الهارت. فكون ايضا من تعطي انسولين خصوصا دول اللي يجوك امرجنسي دايابيتك كون تشيك البوتاسيوم. Also there is increased cellular amino acid uptake, DNA and RNA synthesis لأن هو anabolic hormone and increased oxidative phosphorylation اللي يختص بال ATP وال production of ATP and consumption of ATP. هسه هذا الميكانيزم اوف اكشن، احنا عندنا effect of insulin نتيجة هاي الميكانيزم مالته، شنو الافكت مالته على التارجت؟ insulin promote the storage of fat يعني lipogenesis يسوي as well as glucose يعني glycogenesis both source of energy within specialized target cell and influence cell growth يشجع طبعا cell growth and metabolic function of a wide variety of tissue. على الليفر effect on liver شو يسوي؟ insulin increase the storage of glucose as glycogen يعني يشجع the process of glycogenesis in the liver and this involves the following insertion of additional GLUT2 هذا الجلوكوز ترانسبورتر 2 in the cell plasma membrane هذا طبعا بالهيباتوسايت
increased synthesis of enzyme pyruvate kinase وphosphofructokinase وglucokinase ذني مسؤولات عن the process of glucose storage in the liver. Suppression of several other enzymes. Insulin also decreases the catabolism of protein. طبعا هو يشجع البروتين synthesis. فبالنتيجة يعني هذا بالأخضر هو الملخص شو يسوي بالليفر. Decrease gluconeogenesis. شنو gluconeogenesis؟ Gluconeogenesis is the production of glucose by non-carbohydrate source. هذا واحدة من الفانكشن اوف ليفر. الانسولين شو يسوي لهاي الفانكشن؟ يوقفها لانه الانسولين ما يريد بلد جلوكوز يزيد بالدم. فهاي ديكريز جلوكونيوجينيز، ديكريز جلايكوجينيلايسيس. يعني تحلل الجلايكوجين الى بلد جلوكوز، طبعا الانسولين ما يريد هاي، بالعكس الانسولين يزود جلايكوجينيسيس ويقلل جلايكوجينيلايسيس. انكريز جلايكوليسيس. طبعا يزود جلايكوليسيس لان هو يدخل لك الجلوكوز بالسيل وتبدي يستهلك السيل تستهلك الجلوكوز برودكشن اوف انرجي. انكريز جلايكوجينيسيس مثل ما حكينا، انكريز لايبوجينيسيس صحيح، ديكريز لايبوليسيس اند ديكريز بروتين بريك داون. هذا المصطلحات اللي حكيناها اعطيناها تعريفات بسيطه موجودة بالبايوكيمستري أكيد عندكم فكرة. Effect on skeletal muscle. Insulin stimulate glycogen and protein synthesis. لاحظ أنه glycogen synthesis يصير mainly بالليفر بس يصير أيضا بالمصل سيل. Glycogen synthesis وستورage يصير بالمصل سيل بس أقل من الليفر. Glucose transport into muscle cell is facilitated by insertion of GLUT4. Now GLUT4. هذا جلوكوز ترانسبورتر بالسكليتال مصل يسموه جلوت 4 بينما بالليفر شفناه يسموه جلوت 2 انتو سيل بلازما. بالنتيجه باختصار بالمصل شو يسوي الانسولين؟ اولا انكريز جلوكوز ابتيك، واذا زاد الجلوكوز ابتيك انكريز جلايكولايسيس، ايضا انكريز جلايكوجينيسيس قلنا البروسيس اوف جلايكوجين سينثيسيس ان ذا مصل، انكريز امينو اسيد ابتيك ان انكريز بروتين سينثيس. على الفات على الاديبوس تشو شو يسوي؟ انسولين فاسيليتيت تريجليسرايد ستورج باي اكتيفيتنج بلازما لايبوبروتين لايبيز انكريزنج جلوكوز ترانسبورت انتو ذا سيل فيا جلوت 4 ترانسبورترز. اذا هاي المسل سيل وبالاديبوس تشو يسموها جلوت 4 هاي اللي هي جلوكوز ترانسبورتر اللي يشجع ظهورها الانسولين. فباختصار الانسولين شو يسوي بالاديبوس تيشو؟ انكريز جلوكوز ابتيك، انكريز جليسيرول سينثيسيس، انكريز سينثيسيس اوف تريجليسيرايد يعني لايبوجينيسيس، انكريز فاتي اسيد سينثيسيس اند ديكريز لايبوليسيس. سورس اوف انسولين يعني هذا الانسولين اللي احنا موجود بالصيدليات منين جاي؟ يعني شلون ينتج؟ هيومن انسولين هاز لارجلي ريبليت ذات ايزوليتد فروم بيف اند بورك. بنكرياس طبعا قبل الانسولين يعني احكي لكم بالسبعينات بالثمانينات كان انيمال سورس، وهذا الانسولين اوف انيمال سورس كان به مشاكل حقيقه وخصوصا مشكله الالرجي والانتي بودي ريكشن. هسه ماكو بعد كله هيومن انسولين. هيومن انسولين از برودوس باي ريكومبيننت دي ان اي تكنولوجي يوزنج سبيشال سترين اوف اي كولاي اوريز. انسولين بريبريشن وي هاف فور تايب. رابيد اكتنج هذا يستخدم خصوصا بالامرجنس الرابيد، شورت اكتنج والانترميديت اكتنج واللونج اكتنج. رابيد اكتنج ات انفولف 3 انجكتد انسولين انالوج، انسولين لسبيرو، انسولين اسبارت، انسولين جلولوزين اند انهيل فورم. ايضا يعتبر الانهيل فورم يعتبر رابيد اكتنج. مرات تجيك بالصح وغلط بال MCQ انه مثلا انسولين لسبيرو از رابيد اكتنج لو انترميديت اكتنج لو لونج، هاي كون تعرفها يعني. They have rapid onset of action and early peak of activity that permit control of both prandial glucose level. The rapid acting insulin are injected immediately before meal and they are preferred insulin for continuous subcutaneous infusion device. They also can be used for emergency treatment of uncomplicated diabetes
دايابيتيك كيتو اسيدوز. الشورت اكتنج لا، هذا شويه يعني يحتاج لتقريبا نص ساعه ثلاث ارباع الساعه الان يشتغل، ويبقى يعني يبقى حوالي 6 إلى 7 ساعات بالجسم. وخير مثال على الشورت اكتنج هو الريجولر انسولين، واي مرضى يستخدمون يقولوا يا مثلا تاخذ ريجولر انسولين صافي يسموه مثلا قبل الريوق مثلا اخذ لك 10 وحدات، قبل الغداء 10 وحدات وهكذا. انترميديت اكتنج لا، هذا بعد يشتغل بعد ساعتين ثلاث ساعات اربعه، وممكن يبقى الى حد 16 14 ساعه. وعاده هم الاطباء يسوون كومبينيشن من الرابيد اكتنج ومن الانترميديت اكتنج اكوردنج تو ذا بيشنت سيتويشن. واشهر هذا اللنتي انسولين، ذيس از ان امورفوس بريسيبيتيت اوف انسولين وذ زنك كومبايند 70% اوف الترا لنت انسولين is not suitable for IV administration. بس subcutaneous النظيف. Long acting insulin glargine and insulin dithimer هذين modified form of human insulin that provide peakless. يعني هنا risk of hypoglycemia قليل. يعني ما نخاف منه هواي مثل ذنيتش الثلاث انواع الاولى. وطبعا الريسك اوف هايبوغلايسيميا بالرابيد وبالاكيوت اكتنج وحتى بالانترميديت فيري ريسكي، اند سام تايمز يو لوس يور بيشنت. هنا ينطب الليل ويغطي لك 24 ساعه، يغطي لك 24 ساعه انسولين، بس يعطيك البيزل انسولين البيزل. فمرات الطبيب يعطي لونج اكتنج يعني يغطي البيزل سكريشن مال انسولين، ويعطي قبل الوجبات على مود يغطي البوست برانديال. قبل الوجبات ينطي رابيد اكتنج على مود يغطي لك الانكريز بالبلد جلوكوز ويا الوجبات، مو هذا من ياكل يتغدى او يتريق يزيد بعد بلد جلوكوز. فاللونج اكتنج يغطي لك البيزل 24 اورز، وممكن مرات بس على اللونج اكتنج خصوصا بالتايب 2، مرات لونج اكتنج واورال هايبوغلايسيميك از مور ذان انف، مرات لا يحتاج ويا اللونج اكتنج يحتاج رابيد اكتنج. شوف هذا الكيرف اللي يمثل هذا الرابيد اكتنج، يبقى حوالي 4 ساعات بالجسم، وبينما الشورت يبقى حوالي 8 ساعات، الترميديت يبقى حوالي 14 ساعة، اللونج يغطيك 24 ساعة. لونج اكتنج اللي هي ديتيمير اند جلارجي. انسولين ديليفري سيستم تعرفون هذا عادة احنا يعني وفترات طويلة صار على الانجكشن بالستاندرد اللي هي الانجكشن وذ ديسبوزابل نيدل اند سيرنج. وهسه اكو اقلام اللي هي بورتابل من سايز، واكو يسموه كوتينيوس سبكوتينيوس انسولين انفيوجن ديفايس يعطيك انسولين حسب حاجة الجسم. اكو بروجرامبل بامب ديليفر يعطيك كونستانت 24 اورز بيزر ريت، واكو انهيل فور اوف انسولين كان بي يوز تو كفر ميل تايم، يعني قبل كل وجبه يبخ له بختين على مود تو كفر ميل تايم انكريز ان بلاد جلوكوز. هذا البورتابل بنت انجكترز. كلينيكال يوزج اوف انسولين، طبعا انت راح تقول لي هو طبعا بالدايابيتس، patient with diabetes type 1 require long term maintenance treatment with insulin. ابو التايب 1 ما عنده حل اخر غير الانسولين. An intermediate acting preparation مثل ما حكينا is often combined with short acting preparation taken before meal. Soluble insulin is used IV in emergency treatment of hyperglycemia خصوصا الرابيد اكتنج. Many patients with diabetes type 2 ultimately require insulin treatment. ليش؟ ليش ابو التايب 2 بالاخير هم يحتاج؟ حكينا قلنا الاورال هايبوغلايسيميك بعد 5 7 10 سنين تقوم ما تشتغل، تصير ريزيستنس، فلازم تعطي انسولين، بس الجرعه مالته طبعا راح تكون اقل من التايب 1. Short term treatment of patients with diabetes type 2 or impaired glucose tolerance. مرات هو تايب 2 وهو على الاورال هايبوغلايسيميك وهو كنترول تعرض الحادث ولازم يسوي له عمليه كذا، هذا الستريس اللي صار دي راح يزود بلد جلوكوز
وهو عمليه وما يقدر ياخذ اورال هايبوغلايسيميك فتحوله الى شورت تير تريتمنت وذ انسولين. امرجنسي تريتمنت اوف هايبركاليميا، احنا قلنا الانسولين من تطيل المريض شو يسوي؟ ينسحب البوتاسيوم من البلد للسيل ويطب ويا البلد جلوكوز، فالانسولين يقلل لك الهايبركاليميا. فمرات انت مريض ما عنده دايابيتس بس عنده هايبركاليميا، تعطيه انسولين على مود تو ديكريز هايبركاليميا وينتقل البوتاسيوم من البلد الى السيل. طبعا هنا اذا تعطيه انسولين على مود علاج الهايبركاليميا لازم تعطيه وياه شنو؟ جلوكوز، لان اذا يصير عنده هايبوغلايسيميا. ادفيرس افكت اوف انسولين، طبعا هايبوغلايسيميا، انتبه انتبه على هاي العباره، انتبه جيدا على هاي العبارة، انتبه رجاء على هاي العبارة. هايبوغلايسيميا is the most common complication result from excessive insulin effect. فالهايبو إذا جاك سؤال شنو the most common adverse effect of insulin، قل له هايبوغلايسيميا. شو تقول له؟ هايبوغلايسيميا most common adverse effect of insulin ايش هايبوغلايسيميا. طبعا هايبوغلايسيميا بالدايابيتس خطره وقد تموت. ليش؟ لان ابو الدايابيتس من يصير عنده هايبوغلايسيميا، شوف الانسان الطبيعي اذا صار عنده هايبوغلايسيميا اكو كاونتر ريجوليتوري هرمون اللي هي جلوكاغون ابنفرين كورتيزول ذني يشتغلن ويعوضن الهايبوغلايسيميا. هذا الانسان الطبيعي اللي هو مو دايابيتك. الدايابيتك من يصير عنده هايبوغلايسيميا ذني جلوكاغون والابنفرين والكورتيزول لان ما يقدر يشتغلن، فما يقدر يعالج الهايبوغلايسيميا مالته وقد يروح بكوما، يصير سيفير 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 هايبوغلايسيميا كوما اند ديث. ولذلك الهايبوغلايسيميا بالدايابيتك بيشنت خطره اخطر من النورمال في الهيلثي، لان الهيلثي عنده كاونتر ريجوليتوري هرمون ممكن تعوضه وتزود البلد جلوكوز. هذا بالامرجنسي باكر عقبه اذا رحتوا للطوارئ وانت ما عندك جهاز فحص وشوف هذا الكوماتوز بيشنت هذا ديو تو هايبوغلايسيميا لو ديو تو هايبرغلايسيميا، جاك دايابيتيك للامرجنسي وما تعرف هسه هذا هو فاقد الوعي، خلي ايدك عليه. اذا هوت اند دراي معناها شوجرز هاي، هوت اذا الجلد مالته هوت اند دراي شوجرز هاي. اذا شفت الجلد كولد ورطب كلامي يعني نيد سم كاندي، يعني هذا عنده هايبوغلايسيميا. السكند كومبليكيشن او سكند ادفيرس افكت يسموها انسولين انديوز اميونولوجيكال كومبليكيشن. طبعا هاي الانسولين انديوز خصوصا بالانيمال سورس اوف انسولين اللي بطلوه، بالهيومن تايب اوف انسولين اللي هسه يستخدم قليل، وهذا طبعا يؤدي الى ريزيستنس تو ذا اكشن اوف انسولين. هايبوكاليميا قلنا يعني هذا واضح، بعد انا ماكو داعي اشرح ليش هايبوكاليميا از ادفيرس افكت اوف انسولين، لان الانسولين يدخلك البلد جلوكوز للسيل ومن البلد جلوكوز من يدخل السيل يسحب ويا بوتاسيوم من البلد فيصير هايبوكاليميا. ويت جين، ليش يصير ويت جين اللي ياخذون انسولين؟ ديو تو انكريس كالوريك ستورج اوف جلوكوز باي انسولين اند سم از ديو تو رينال صوديوم ريتينشن resulting from fluid retention and edema. This effect can synergize with oral agent that are often co-administered with insulin, particularly thiazolidine diodes. اكو هذا البراملين تايد اللي حكينا عنه، هذا انجكتبل سنتيتك انالوج اوف اميلين، تذكرون الاميلين اللي ايضا برودوس باي بيتا سيل، هرمون ذات برودوس باي بنكرياتيك بيتا سيل. شافوا السبرس جلوكاغون ريليز سلو جاستريك امبيتنج ان ورك اون سي ان اس تو ريدوس ابيتايت افتر سبكوتينس انجكشن اتس رابيدلي ابزوربد اند هاز شورت ديوريشن اوف اكشن تو يوز ان كومبينيشن وذ انسولين تو كنترول بوست برانديال جلوكوز ليفل. اكو جماعه ويا الوجبات يزيد البلد جلوكوز يزيد بشكل مو طبيعي، فشافوا برامتر خصوصا لدول اللي عندهم سم سورت اوف انسولين ريزيستنس. The major side effect is hypoglycemia and GIT disturbance. خلصنا على الانسولين وشرحنا كل ما يتعلق بالانسولين، والمحاضره القادمه راح نحكي على classes of oral anti-diabetic drug
عندنا 5 كلاس وراح نحكي على ايتش كلاس. فالكلاس الاول drug that sensitizes the body to the insulin and or control hepatic glucose production اللي هي البيجوينات والثايوزولدين دايز، ذني يخلن الخلايا تستجيب اكثر لعمل الانسولين. Second, a drug that stimulates the pancreas to make more insulin. Sulfonylurea glutinate يخلن البنكرياتيك سيل بروديوس مور انسولين. Drug that slow the absorption of starch, absorption of carbohydrate in the body اللي هي الفا جلوكوسايديز انهبيتر. اكو انكريتين ثيرابي اللي هو اكزيتينايد وسيتاغليبتين وراح نحكي عنه بالتفصيل. واكو صوديوم جلوكوز كو ترانسبورتر 2 انهبيتر، هذا فيري نيو جروب اوف دراج، مثل الكانا جليفلوزين والامبا جليفلوزين والدابا جليفلوزين، ذني يشتغلان على الكدني ويسرعان عمليه افراز وعدم امتصاص الجلوكوز، فالجلوكوز يروح بالادرار وبالتالي مستوى الجلوكوز يقل. فالمحاضرة القادمة راح تكون عن أورال أنتي دايابيتيك دراج. شكرا جزيلا.